दारुल-उलूम सूफिया नूरबख्शिया स्त्रोन पे खपलों में और हम मसलक सूफिया नूरबख्शिया खास कर नई हरना सिलसिला तसव्वुफ पीरान तरीक़त सिलसिलो सिलसिला ज़हब ने सिंगवाई मुसलमानान सूफिया नूरबख्शी خون باطل گمراه اینزره آیت الله صافی گلپیانی نقل سون جون تصفو آیت الله حمدانی شیخ پیشتن نه سوال بسیدو سوال پجو در بعض از مناطق هندوستان گروه به اسم صوفیه نوربخشی وجود دارند منطقه نکن تابع نوربخشی تابع بکن کنشیتانین و از او بسیار یعنی من مامو تعریف میکند یاری نظرانو چین اده صوفیه نوربخشان یاری نظران چین آیت الله حمدانی سزرد کون ندسه مشارکت باید پیشیتانو نه دی صوفیا کنشیتانو چی برگوشنین اجتناب بارگوش از این تاجگنا پس نتی شیعه علی ابن ابی طالب افضل الصلاة والسلام شیعه 12 امامی و تن کنی نظر انو صوفیا چین توک منحربین توک وادی کنشیتی انو نگتا چیزن تو وظیفه پوچین توک اجتناب باید تو بسم الله الرحمن الرحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد ونزعنا من كل أمة شهيدا فقلنا هاتوا برهانكم فعلموا أن الحق لله وضل عنهم ما كانوا يفترون خداوند عالمین شخصوسیس گی آیه شریفا پیانو کسل بونت و نزعنا نسیس جدا باید پین من کل امت تمام امت یعنی چی امت موسی دوک چی امت موسی دوک چی امت عیسی دوک چی امت محمد صلی الله علیه و آله و سلم گا پیغمبر کنی امت کنه گاریرانو من تخنا ناسز کونلا من کل امت شهیدان دیو کنتی شهید پو جوگی بزربت پو فقلنا من تخنا نایاز کونلا زرچازین هاتو برحانکم کنتا کونشی وا کنتی برحان پو کنتی دلیل پو گاره نره لاونا عمل چی بسید که عمل پسوز بزرسپین خداوند عالمین طرف نه 1,24,000 پیغمبر فستند او ده پیغمبر کنیز اسکن کنی عمل مطابق یو تا ٹھیک نتی پیغمبر فیق پوسیز وسیع چونیز کلتن سید او دی مطابق پو یو تا ٹھیک وقتی که کنتی خوشی که عبادت چی بسی امام چونگاسپو من امام چونگاسپی زلا حمدانی سید شمس الدین عراقی زنچی حمدانیه ها دو چغلا یا سید محمد نوربخشا دگرگار کسپین کی سلسله پونگاتی لپچین کرخی آیا خداوند عالمین شقوسیس حکم تا سکنتا خواکل زره خدا کسل بگن ان الحق لله حق بو خدای فرد خدا خورز دست باید تو مطابق بو وزل عنهم من تخزنا کن گمراهی چچس این واصل جهنم چچس این مکانو یفترون من تخزنا کن یود بچی که افترا بکن کنتی طرف نرچین چیک زسکن گما اگر چیک دو چیک پاکستانی اندو دو که هندوستانی این
نوربخشان فرست سید محمد نوربخشی تابع بکن کنی فرست نی عرضین زقبت خطاب پونی کوی مرشد پو رستم علی دولنی عرضین اونا صوفیون رهبر اینن خوشیز زرسد تمام عملا مثلا حروب به حروب نسیز کلا جواب تانچه اینزره لذا شیعه اینزس نارگنا امام رضا افضل الصلاة والسلام شخص کسل بومید ونا یرزرد درنگا وچا امام رضا زیارن لطن فیت بین خوب امام رضا افضل الصلاة والسلام شخص کسل بومید شیعتنا نچی شیعون المسلمون امرنا خیز تسلیم بچاس این چه امر پونگا چاسیز زسکن پیگرول چاسین الاخذون بقولنا خویز اخذ بچین نچی قول پیگه نچاس حلال این زسکن پو حلال حرام این زسکن پو حرام نچاس ملکو زسکن پو ملکو چین نچاس ترک بو زسکن پو ترک بچاسین بچیسون المسلمون لامرنا کیک نیسرس الاخذون بقولنا نچی قول پر اخذ بچی نیس سوبرسی المخالفون لأعدائنا من طرفنا مخالفت بچین نچی دشمن کن نرسه دشمنی بچین فمن لم یکن کذالک اگر سوچی انگی قسم سمپو کتو مجلس لارگنا فلیس مننا من تغنکو نکیشیتیانونا من ینگ دی روایات کن دونوا نقل سوست روایات مامو نقل سوست دچک عن الوزنت انه قال رجل چکسیس من اصحابنا یعنی شیعیان کنیشیتیانونا اصحابنا للصادق امام جعفر صادق افضل الصلاة والسلام شقفشتنا قد ظاهر سوست في هذا الزمان زمان بأنه قوم يقال زربا لهم كيفر الصوفية قيمي تغلى صوفية دلن جو قوم تبيسوك ين قرو تبيسوك فما تقولوا يعني كي باريان چيز زربا تغنشيهم كي باريان چيز قال امام في أبوز كسلم إنهم أعداؤنا جي صوفيان غتي دشمنين فمن مال إليهم سوچی میل بوک او ده صوفیان کلا فهو منهم سوز میل بنا صوفی چی کرنه این فمن مال الیهم فهو منهم فا صوفیین و یحشر معهم من تغن محشور شکرد صوفیان ندسه دگر کسلب و سیکون اقوام قومتیون تسئین یدعون ادعابتین حبنا نچه اهل بیت محبت انزره و یمیلون میل بچازین الیهم خود صوفیون تربلا و یتشبهون بهم کون دسه تشبه بچازین تخصخ بچازین و یلقبون انفسهم کنت نفس کن لقب تقچازین بلقبهم کوی لقب کن مثلا اسباب مرشد در چاس کن مثلا مرید چو چاس کتو مرشد چو چاس کتو خب اونون چین اونا پیر در کن کن و یعولون من تغن تعویل بچن اقوالهم کوئی قول کن نا ملپ یغچی انزره اگر کسلم علا فمن مال الیهم سچیز میل بو الیهم ده صوفی طرف نمیل بنا فلیس مننا نتی شیطانا من اهل بیت شیطانا ها نتی ادعای که نتی زرگوی منام ایوما علیهم السلام زس بی کسل و انا منه براعن من تغن نتا کوئی شیطانا بیزاری ان توری ان نتیج بنا نتا چامی چشن مین ومن انکرهم ستی انکار بود صوفیون لورد علیهم کون رد بزدنا کان کمن جاهد الكفار کفار نرسه جهاد بس بی نتوخسین بین ید رسول الله پیغمبر فقی ارکابیانو لذا آیا دو سه شیعیان کنی فقها مجتهدین کنی شیعیانونا دونو نقل سونده چک مجتهدین کنیسان خون باطل گمراه انزره آیت الله صافی گلپیانی نقل سون جو نتصفو
آیت الله حمدانی شیخ پیشتن سوال بسیدو سوال پجو خدمت حضرت آیت الله نوری حمدانی بعد از عرض سلام و تحیات سلام ندرود بس باید پلزلا در بعض از مناطق هندوستان گروه به اسم صوفیه نوربخشی وجود دارند. فرقتی یا صوفیه نوربخشی داره و عده از شیعیان جذب آنان شده. مثلا کون تو سون کوئی که لیکن محبت سوست کوئی مثلا چوس بیکا و طریقت آنان را حق می شمارد. حق این کن که آنان تابع سید محمد نوربخشان نوربخشی بوده منطق نکن تابع نوربخشی تابع بکن کنیشتانین و از او بسیار یعنی من مامو تعریف میکند. نظر حضرت علی درباره آنان یعنی نظر انو چین اده صوفیه نوربخشان یعنی نظر چین و شرکت در خانقای آنان در خانقای چایت باید پو شرکت باید پو یم و خلاصه وظیفه شیعیان نسبت با آنان چیست شیعون چی کون لسه چی برگوش از این صوفیه نوربخشار کن شرکت باید پو رابطه جق پو چی برگوش از این چیست راهنمایی بفرمایید نچه راهنمایی باش. جواب معظم الله بسم تعالی سلام علیکم. تمام فرقه صوفیه منحرف از طریقت حقه و مکتب اهل بیت علیهم السلام هستند. باید از اینها اجتناب شود. چانا آیت الله حمدانی سزرد کون ردسه مشارکت باید پیشیتیانونا جی صوفیا کنیشیتیانونا چی برگوشد این؟ اجتناب برگوشد این. چاچگنا پس نتی شیعه علی ابن ابی طالب افضل الصلاة والسلام شیعه 12 امامیت کن کنی نظر انو صوفیا چین توک منحرف این توک وادی کنشیتی انو نگتا چیزن تو وظیفه پوچین توک اجتناب باید بود و حتی الامکان نگتا کلا چی برگوز تبلیغ برگوز حق لمیانو کم چایت باید بی لمچین ستن برگوز خدای کسل پگوین رسول الله فیقی کسل پگوین اما دی سلسله زهب زرین چی یوم کنی که یوم خدا از قرار متانس کن حجت قرار تقمایت باید بود گچی این در بنا شیطان رهنمایی این. والسلام علیکم و رحمت الله و برکاته. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى